إذا نحج فيديو نقول لسبنديا قند جنا ندق تبعتيا دق نستيو بجاخاتكن بيزاخاتكن كي تتصرفانا حرايسكي أب عين مدري ويشقاق صنيحكم كندي نوتيكم كي تحاسبكم توصو اسك حقي تلافالفوسكي حقي قليغاتكم كاب تعين مدري سريح الدحر مكيادكم كي تحاسبكم درز أب كداونتكم درز زابيلكم توصوس كندي نوتيكم حق نزارب قليغاتكم كا تلافاندينو ديو تمحصب ديو كم زيد لا تحسبوس كندي نوتيكم بقى يلن كم زيد لا تخيلكا توص قلخا طع بيلكا صبو غيركا خي تحصبكا توصس ኣለኻዶ እስኪ حقي ደቅንስ የምስተራኸባኮ ዳሐኒን ይተሓቋቋፋ ይሳዓማ ገሌን ዳሐኒን ከምዚ ከማን ኣይኮናን ደቅ ተባዕትዮ ጨብጦ ሰላም ጨብጦ ሃይ ፋይቭ ቴክ ፋይቭ ናበልካ ብድሕሪ ዘሎ ሳዕቤንከ ኣብ ዳውካ ዝዓሰሉ ጀርምታት ናብ ካልእ ሰብ ምሕላፍ እዋይ ካልኻ ዓርክኻ ካስኪ መግብሕዝ ብላዕ ተፈደል ኢልካ ከይተሓጸብካ ምብላዕውን ኣሎ እዚ ኩሉ በትረ መንግስቲ ሒስካ ጸኒሕካ እቶም ሰባት ዓዊለ ትኽስታይካ ሒስካ ጸኒሕካሲ ስኢልካ ካ ትበልዕ ከይተሓጸብካ ከማ ትገብሩስ ኣለኹም ዶ ሓቅ ንዛረብ ብዝኾነ ደቂ ዓበይቲ ኢሎም ማዓንቲ 5 ጉንበት 2026 መዓልቲ ጽሬት ኣዳዊ ስለዚ ኣዳውና ምጽራይን ርስዒና ብፍላይ ከዓ ዓይኒ ምድሪ ምስ ተጠቀምና ይቕኒለይ